وشدل، وشدل من آہتون۔ درشاد، منی دیدگ، منی دلوش۔ ہاں وشدل، مروچی باریں بنگپ، بنگپ ہرچی دلوش تو گوشے۔ شر وشدل، اگر من بگوشاں، گڑا من ہمے گوشاں کہ تئی خیالا شرترین نام کہ پہ پاکستان ءَ زیب دنت چی انت؟ دلوش، من پیسر ءَ اے گپ جتہ، ہمے واتساپ ءَ یک دو بر ہمے گپ کتہ، بلے ملکے کہ شیر ءَ آپ مان کنن، سبزی ءَ رنگ کنن، بنزین ءَ نپت مان کنن، موبایل نقلی، صابون شامپو نقلی، دکتر نقلی، و اسکول و زانتجاہ پسوان بہا بنت، سروزیر نقلی۔ یعنی ای ملکے توکا درست نقل بیت۔ ایشی باز کس زانت، وت ہم زانن۔ گڑا چہ نقلستان ءَ شرترین نام چی بیت دلوش؟ ملکے کہ ہر چیزا نقل کن، نقلستان۔ بلے وشدل، تو کہ گوشے اے نقلستان انت، تو نزانن تو اے وا کنن۔ گڑا چونکا اے نقلستان اتمی بمب واجہ بوت، صاحب بوت؟ ہاں۔ وشدل، بچار، اے گپ کہ من لوٹاں بجناں، ایشی ءَ من گوگل ءَ دو سے رندا ونتگ، ہر کس لوٹیت برو ہموداں بچاریت۔ بچار، پاکستانی عبدالقدیر اے زانت و جاہی نبوتگ کہ ہنچین چیزے اڈ بکن۔ اے ڈنی مغربی چیری اداروانے گپ انت کہ گوگل ءَ ہست انت کہ وت چیزے سال بگوزنت، آوانا پاش کنن بازینے کہ اے دو سیدی کہ اے ہر دکان اے چیزا مکمل بنت۔ اے ہر دکان ءَ چہ ہالند ءَ یک زانتجاہے دزتہ۔ و ہالند ءِ چیری ادارہ مغربی ملکان ءَ خاص سی آئی اے ءَ سہی کتگ کہ اے واجکار اے کار کتگ۔ و اشانی اندازہ ہمشی بوتگ کہ اے پہ ہچ کجا نرسیت۔ بلے شری سرا ہم شان چارتگ کہ چی کنن۔ ہما بنیاد ءَ شروع ءَ ہم گوشگ انت کہ بازیں سامان شرکت مرکت اڈ کتہ دبئی ءَ و آ سامان کہ ضرورت انت چنی گرانگورش ہموداں لوٹائینتگ انت و پدا اے سامان آتکگ انت کراچی و پاکستان ءَ۔ گڑا شانی اندازہ ہمے بوتگ کہ ایشان، ایشی باوجود کہ اے رہبندان ودا ہستند، بلے اے پہ آ جاگہ نہ رسند۔ اے ٹیم با کہ شان پہ آ جاگہ رسند، امریکہ و ڈنی مغربی ملکان جنگ ات گوں اوگانستان۔ و آ، یعنی جنگ نہ، مطلب روس ہمودان ات و ایشان، اے مجاہد و شانا کمک کرت اوگانانا۔ نو، کراچی و پاکستان اے آپ، اے ناتوئی دراہیں سامان، چہ پہ اوگانا، چہ پہ آوان وتی مردمان درو راہ، چہ ایوکین راہ کراچی انت، دگر راہ وجود نیست۔ نو شان گوشت کہ اگر ما اے کارا بکنین کہ شانا ادان یا بجنینش یا دستش بگرین، ایش انت کہ مئے راہ بند بیت۔ نو اے کہ پاکستانی بوت کنت، اے ہیلہ کرتت پیسرا کہ پچے آوانی کار ہنچنہ کہ ما ہمے ٹیم با اے کارا کنیں کہ آوانا پہ ما، یعنی مئے ضرورتش بیت۔ و گپ اش کہ اے مسئلہ ہنچو دیما آتکتے درست واجہ۔ تو وشدل، من گوشت جست گروں، جست مگروں، پچی باز دیما روگ انت ساعت مئے۔ تئی خیال پچی ڈنی مردم، تئی وشدل ڈنی ملکاں پچی بلوچ، بلوچستان ءَ کہ چوش وار انت، عذاب انت، جنگ بنت، کمک نہ کنن؟ دلوش، بچار، مسترین سبب مئے وتی نازانتی انت۔ باز کس زاننت کم و باز کہ چی گوزگ انت، بلے ادا لہتے دگہ انٹرنیشنلی مسئلہ ہست، بلے پدا اشان عراق ترس، مصر، لیبی، تو چو کردانی مثال من جنوں۔ اگر کردان یہ ٹیما کہ عراق جنگ ءَ اتنت و شروع ات جنگ ءَ، ڈنی مہلوک، ملکی، ڈنی ملکانی نمایندگان باز سستیر کرت کہ یہ کردانی یک جاگہ بکنن، بلے نبوت۔ آخرا تہنو ودان یہ عراقی کردستان کہ وت گردانی یا وت واجہی، آجوئی خاص نہیں، بلے وت واجہی۔ گڑا اے دو بہر انت، یا کہ سلیمانیہ انت و یا کہ اے کئے نام شمشت، کوہک انت، کوہک انت۔ یکے نہ کئے نام گون انت، حزب دموکرات و آدگر ہما اتحادیہ میہنی، یعنی دو پارٹی نا۔ نو گپ ادان انت، اگر بلوچ یک سر و یک جاگہ بوتینت، آ اندازہ وا بوت کنت کہ ڈنی مردم ہم کمک بکرتین، گیشتر دست دیما بیارتین۔ مسترین کمزوری مئے وتیگ انت واجہ۔ دلوش، بے حال مبے، باندا زندگ بات۔